سلام می سر. سلام. خوبی داداش؟ تی خاک پایم. قربانت. چه خبر داده؟ سلامتی عزیز. خوبی سی؟ هندوانه چطور آوره؟ هندوانه شکرپاره به شرط چاقو. تی نام ره من بیمیرم. زاکانه سوال بوکودم، بوگفته بیشه امی آقا موری پالو واقعاً انصاف دره در هندوانه. اصلاً می هندوانه طلایه آقا، طلا. شما دنم بیدینم چطور ایسه؟ آه، قربان. دست شما درد نکنه. آخر هندوانه. نگاه بکن. اصلاً بازی کونی آدم روان آوره. نام ره من بیمیرم. تو 2 کیلو آوره بکش. کیلو چنده ولا می سر؟ کیلو تی قابل ناره. قربانت برم. گوش بوگو ده، مرا. مهمان بوبو. نه، جانم، مرا نیا. بوگو، بوگو، اما. 1000 تومن ناقابل. 1000. 1000 تومن؟ هنده. گوش آقا. من دو تا ماشین اتو رفتن مرده اویه، گاردون باردون بنه اویه. کیلوی 500 تومن فدن دره، امکانات پس از فروشم تازه دره. تو مره فدن دره 1000 تومن. بوگو، اون چی دره مگو 1000 تومن؟ 500 تومن؟ اون چی؟ خب اگر راست گی، پس چره اونه جا فنگفتی؟ خواستی بیشی اونه جا بهینی. ولی که اون هندوانه تمام آبوستی. آره. تمام آبوستی. بله. خب خیال نیه که آقا. منم هر وقت تمانه کودم تو بیا می پالو، من تره فدم کیلوی 100 تومن. 100 تومن؟ آها. جدی گی؟ خب چیه؟ خب پس ما های ایسم هندوانه تمام آبوستی ده ندام وره بدن تی، اون نام ره من بیمیرم. رونی که.